السلام عليكم ورحمة الله وبركاته. إن شاء الله النهاردة هنتكلم على الأنتي سايكوتيك دراجز. أول حاجة، إيه هي الأنتي سايكوتيك دراجز؟ الأنتي سايكوتيك دراجز ديت are drugs used to treat schizophrenia. They are also known as neuroleptic drugs, major tranquilizers or anti-schizophrenic drugs. Schizophrenia is a severe psychiatric disorder that affects about 1% of the population, mainly adolescents, and has a strong hereditary component. يعني الشيزوفرينيا أو الاسكيزوفرينيا بتيجي لحوالي 1% من population وبيبقى لها strong hereditary component. الكلينيكال characteristics بتاعة الاسكيزوفرينيا has a varied symptoms that generally begin in late adolescence and usually continue throughout life. The diagnostic features of schizophrenia include positive symptoms, اللي هي بتكون auditory hallucinations, generally voices concerned with or about the patient, delusions, often the paranoid belief that external forces are conspiring against the patient, يعني بيبقى عنده تهيؤات أو هلاوس إن في قوة خارجية بتطارده وبتلاحقه, negative symptoms, اللي هي بتبقى inability to pay attention, loss of sense of pleasure, disorganization of thoughts, and flattening of effect and social withdrawal. كمان بيكون ال patient اللي هو عنده schizophrenia بيبقى suffers from cognitive dysfunctions, اللي هي بتبقى ليها علاقة بال short term verbal and non-verbal memories. ال schizophrenia لازم ناخد في اعتبارنا ان هي مش is not a split personality, مش هي الانفصام في الشخصية اللي كنا بنتكلم عليها قبل كده زمان, أو يعني كان في معتقد خاطئ إن الاسكيزوفرينيا هي الـ split personality. الـ etiology of schizophrenia بيشمل الـ dopamine theory that suggested that these abnormalities are linked to an increased dopaminergic activity in the limbic system. يعني السبب المباشر للسكيزوفرينيا هو زيادة الدوبامين في الليمبيك سيستم. السكيزوفرينيا الكوز بتاعها دايما بيبقى ليها علاقة ما بين الجيناتكس أو الهيريديتري والإنفيرومنتال فاكتورز, هي اللي بتعمل تريجر لظهور السيمتومز. الأوريجينال دوبامين ثيوري of سكيزوفرينيا proposed by Carlson and awarded a Nobel Prize in 2000 on a basis of the indirect pharmacological evidence in human and experimental animals, اللي أدت لأن هم يعني عندهم evidence على أن الدوبامين involved في السكيزوفرينيا. النيورونال سيركتس اللي هي involved في السكيزوفرينيا بتبقى زي ما احنا شايفين كده هي الدوبامين, وكمان بعد كده الثيوريز او الديفلوبمنت بتاعه الثيوري دير افتر قالت ان كمان السيروتونين بيكون according to the dopamine hypothesis schizophrenia results from an abnormality in dopamine neurotransmission chain في الميزوليمبيك and الميزوكورتيكال neuronal pathways, وفي عندي several observations supports the dopamine hypothesis. أول حاجة إن الدوبامينرجيك drugs أو الدرجز اللي هي بتبقى زي الأمفيتامين ده بيبقى releases الدوبامين من الدوبامينرجيك neurons وبالتالي بيعمل لي symptoms resembling psychosis. كمان الأبومورفين ده بيبقى دوبامينرجيك agonist وبرضه بيميميكينج دوبامين action at the receptor sites. زي ما احنا شايفين كده ده الباسوي بتاع الميتابوليزم بتاعة الدوبامين السنسز بتاعة الدوبامين من التيروزين الدوبا للدوبامين, وبعدين بيحصل عندي ريليز هنا واكشن على الدوبامين ريسبتورز الدي 2 ريسبتورز اللي هي الاكشن بقى بتاعها او كل الاكشن بتاعة الانتي سايكوتيك دراجز بتبقى هي على الدي 2 ريسبتورز دي زي ما هنشوف دلوقتي في التيبيكال انتي سايكوتكس. كل الانتي سايكوتكس have antagonistic effects زي ما قلنا at dopamine D2 receptors, وبالتالي there is a strong linear correlation between therapeutic efficacy والaffinity عند الدوبامين D2 receptors. الانتي سايكوتك drugs that alleviate the symptoms of schizophrenia أو decreasing the dopaminergic neurotransmission عن طريق إنها بتعمل blocking للD2 receptors.
It decreases dopaminergic neurotransmission, diminishes distractibility that characterizes the patients with schizophrenia. يعني أول لما بيبدأ إنه يعمل blocking للدوبامين receptors وتبدأ إنها أول symptom بتبدأ to be improved اللي هي distractibility بتاعت البيشنت اللي عنده schizophrenia. However, the dopamine theory of schizophrenia has several flaws. إيه بقى؟ أولاً, the blockade of dopaminergic neurotransmission does not fully alleviate the symptoms of schizophrenia. يعني لما بيحصل عندي blocking للdopaminergic system مش كل السيمتومز بتضيع. احنا اتفقنا ان انا عندي positive symptoms و negative symptoms و cognitive symptoms. مجرد بس ال positive symptoms هي اللي بتضيع وال negative وال cognitive مش بتتأثر. فيبقى معنى كده ان في عندي حاجة تانية هي اللي ممكن تكون involved في الاسكيزوفرينيا في الاتيولوجي بتاعها. يبقى although positive symptoms of schizophrenia are diminished when dopaminergic neurotransmission is decreased by antipsychotic medication, levels of dopamine metabolites are still high. والسيمتومز زي ما قلنا النegative symptoms والcognitive symptoms are still evident. Investigations of the pathophysiology of schizophrenia has therefore extended beyond the dopamine. Other neurotransmissions might be transmitters might be involved, زي السيروتونين and the glutamate. لو من ممكن في عندي other neurotransmitters ممكن زي السيروتونين والglutamate يكونوا implicated في الايتيولوجي بتاعت الاسكيزوفرينيا لدرجة ان احنا نقول ان هما بيعملوا ايه it can modulate the dopaminergic pathway in the brain. يعني هما اللي بيبقوا زي المودوليترز اللي بيعملوا لي modulation للدوبامينرجيك activity وبيسببوا لي زيادة في الدوبامينرجيك activity وبالتالي بيظهر عندي بقى ال abnormal symptoms بتاع السكيزوفرينيا. بناء على الكلام ده وبناء على الايتيولوجي وبيزد على الايتيولوجي ده ان انا عندي فيه دوبامين انفولفد وفي عندي other neurotransmitter انفولفد فقدروا يطلعوا من الدراجز اللي هي تو تريت الاسكيزوفرينيا اللي بنسميها انتي سايكوتيك دراجز وعملوا لها كلاسيفيكيشن انتو تيبيكال انتي سايكوتكس ودي بتشمل طبعا دي كلاسيكال اللي هي اول حاجه استخدمت من ثمانينات القرن الماضي ودي بتشمل عندي الفينوسايازينز زي الكلوربرومازين بروميسازين فلوفينازين انثايوريدازين بيوتيريفينونز زي الهالوبيريدول عندي كمان الايتيبيكال انتي سايكوتكس اللي هي مش بتشتغل عن طريق انها بتقفل الدوبامين بتشتغل بميكانيزم تاني بيشمل السيروتونين وهنشوف دلوقتي في الميكانيزم اوف اكشنز المهم الايتيبيكال انتي سايكوتكس دي زي الكلوزابين ريسبيريدون اريبيبرازول و قبل ما يعني نتكلم على الميكانيزم اوف اكشن هم سموها atypical antipsychotics لانها كانت مختلفه عن التيبيكال في الفارماكولوجيكال اكشنز في السايد ايفكتس زي ما هنشوف دلوقتي في الميكانيزم اوف اكشن الميكانيزم اوف اكشن بتاعه التيبيكال antipsychotics كلها بتشتغل عن طريق انها 80% من الثيرابيوتيك ايفكتيفنس اوف انتي سايكوتكس ديو تو ذير ابيليتي تو بلوك الدي 2 ريسبتورز ان ذا ليمبيك سيستم اما الايتيبيكال انتي سايكوتكس زي ما قلنا من اسمها ايتيبيكال يعني مختلفه واختلافها ده بيجي عن طريق انها في الميكانيزم اوف اكشن هي بقى مش بتقفل الدي 2 ريسبتور لا هي انتي سكيزوفرينيك وانتي سايكوتكس لكنها بتعمل عندي بلوكينج للسيروتونرجيك ريسبتورز 5-HT2 ريسبتورز بالإضافة للD2 ريسبتورز يبقى بتقفل الـ5-HT2 ريسبتور بالإضافة للD2 ريسبتورز وبالتالي بتعمل لي alleviations للpositive symptoms وكمان للnegative symptoms of schizophrenia التيبيكال antipsychotics زي ما اتفقنا block dopamine receptor D2 receptors in the limbic system thereby reducing the positive symptoms of schizophrenia, hallucinations, and delusions. In addition, they also block the dopamine receptors in the nigrostriatal pathway, QPR-hypophysial system, as well as cholinergic, alpha-adrenergic, and histamine receptors, producing many side effects. أما الإيتيبيكال أنتي سايكوتكس اللي هي بتبقى زي كلوزابين
are distinguished by their relatively low affinity for the dopamine receptor D2 receptor subtypes and its high affinity for the dopamine D4 receptor subtypes and Z5-HT2 receptor subtypes. يبقى بتشتغل على ايه بقى الـ atypical antipsychotics دي؟ بتشتغل عندي على الـ D2 على الـ D4 وهم دول اللي بيبقى عن طريقهم بيحصل عندي الـ antipsychotic action. الـ therapeutic uses بتاعة الـ atypical antipsychotics والـ typical antipsychotics طبعا أنا بقول إن أنا بستخدمهم في علاج الاسكيزوفرينيا. طيب يبقى أول use عندي treatment of schizophrenia. Typical antipsychotics are most effective in treating the positive symptoms while atypical antipsychotics exerts an effect upon both positive and negative symptoms of schizophrenia and used in patients resistant to typical antipsychotics. الـ typical antipsychotics كمان بنستخدمها for prevention of nausea and vomiting اللي هي بتكون associated with radiation or chemotherapy نتيجة الأكشن بتاعهم على الكيمو ريسبتور تريجر زون. يبقى بنستخدم التيبيكال أنتي سايكوتيك بالإضافة لأن هم بيعالجوا الاسكيزوفرينيا بستخدمهم كمان في علاج الكيموثيرابي induced أو radiation induced nausea and vomiting. الثيرابيوتيك يوزز كمان بتاعتي ممكن نتكلم على الأذر نيورولوجيكال إنديكيشنز اللي ممكن تكون موجودة للأنتي سايكوتيكس زي مثلا الاريبيبرازول. الاريبيبرازول ده بيكون اتيبيكال انتي سايكوتيك زي ما اتفقنا بستخدمه في علاج الاسكيزوفرينيا وكمان بيستخدم في علاج المينتنس ثيرابي فور تريتمنت اوف باي بولر ديس اوردر. يبقى انا السلايد ديت مش موجوده عندي في النوتس ممكن نكتبها كده مع بعض. Other neurological indications includes the newer antipsychotic drugs are often used with lithium in the initial treatment of mania, aripiprazole are approved for use in the maintenance treatment of bipolar depression. ما ننساش الاريبيبرازول بستخدمه for treatment of bipolar depression. Side effects عندي بقى بتاعت الانتيسايكوتكس أول حاجة الاكسترا بيراميدال side effects. الاكسترا بيراميدال side effects ديت includes pseudo Parkinsonism, dystonic reactions اللي هي بيكون فيها difficulty in swallowing, protrusion of the tongue, akathisia or inability to sit still. These occur as a result of blocking dopamine receptors in the nigrostriatal system, causing relative predominance of the cholinergic activity. يبقى أول حاجة عندي إنها بتكون extrapyramidal side effects جاية نتيجة إيه extrapyramidal side effects دي؟ زي ما احنا اتفقنا ان التيبيكال انتي سايكوتكس بتعمل عندي بلوكينج للدوبامين ريسبتور اللي هو الدي 2 ريسبتور مش بس في الميزوليمبيك والميزوكورتيكال باسواي اللي هي فيها الابنورماليتي وفيها زياده الدوبامين لا كمان في الاذر لوكيشنز اللي الدوبامين موجود فيها. الدوبامين موجود في الاكسترا بيراميدال سيستم موجود في التيوبيرو هايبوفيزيال سيستم وبالتالي السايد افكتس اللي هتكون موجوده عندي بتكون جايه نتيجه البلوكينج بتاع الدوبامين في الاذر سيستمز اللي هي اوتسايد الليمبيك سيستم. الاكسترا بيراميدال سايد افكتس ديت زي ما اتفقنا بتيجي نتيجه البلوكينج اوف دوبامين ان ذا نيجروسترايتال سيستم وبالتالي بيحصل عندي ريليتيف بريدومينانس اوف الكولينرجيك اكتيفيتي اوفر الدوبامينرجيك اكتيفيتي. لو نفتكر في الانترودكشن اتكلمنا قلنا ان الاكسترا بيراميدال سيستم ده بيبقى فيه نوعين من النيورو ترانسميترز الدوبامين والأسيتايل كولين. الاثنين دول موجودين بنورمال بالانس متكافئين مع بعض. لما بيحصل عندي يعني بلوكينج وابنورمال بلوكينج للدوبامين بالدوبامينرجيك دراجز اللي هي بنقول عليها التيبيكال انتي سايكوتكس دي بلاقي ان بيحصل في الحاله دي ريلاتيف بريدومينانس للكولينرجيك اكتيفيتي وتظهر السيمتومز اللي بنقول عليها باركنسونيزم. السودو باركنسونيزم دي بتبقى شبه الباركنسونز اللي هنتكلم عليه ان شاء الله النهارده او المره الجايه وبتبقى بس بنقول عليها سودو لانها دراج انديوست.
كمان بتكون برضو الاكسترا بيراميدال سايد افكتس دي بتشمل dystonic reactions اللي هي difficulty in swallowing, protrusion of the tongue وكمان acasitia. زي ما احنا شايفين هنا كده ده البالانس ده بيبين لي الريلاتيف بريدوميننس بتاعت الكولينرجيك اكتيفيتي. الانتي سايكوتيك دراجز اللي بيبقى لها بقى سترونج انتي كولينرجيك اكتيفيتي، زي ما احنا عارفين اي دراج بيبقى له فانكشنال جروبس مختلفه باكتيفيتيز مختلفه، فممكن يكون واحده من الاكتيفيتيز ديت تكون ليها انتي كولينرجيك اكتيفيتي. فبلاقي ان مثلا في عندي انتي سايكوتيك دراج بيكون لي سترونج انتي كولينرجيك اكتيفيتي زي الثايوريدازين. الثايوريدازين ده بيكون لي strong anticholinergic activity، وبالتالي هو بقى في الحالة دي يعالج البالانس الامبالانس اللي احنا كنا لسه بنقول عليه، هيقدر يعالج الاكزاجيريتد او الريلاتيف بريدومينانس بتاعت الكولينرجيك اكتيفيتي، وبالتالي بيعمل لها انهبيشن، وبالتالي تلاقي ان الاكسترا بيراميدال سايد افكتس ديت بتكون مينيمال في حالة الثايوريدازين. العكس في الدراجز التانية اللي بيبقى لها weak anticholinergic activity زي الهالوبيريدول وزي الفلوفينازين، دول بيكون عندهم strong extrapyramidal side effects. من ضمن برضو side effects عندي التاردف ديسكاينيزيا اللي هو بنقول عليه late appearing movement disorder، وده بيكون characterized by involuntary movement of the tongue زي ما احنا شايفين كده انها حركة لا ارادية للتنج، بنقول عليها fly catching والجو والفيس واللمب. دايما بتظهر التاردف ديسكاينيزيا ديت للpatient امتى؟ بعد long term treatment، بأكد long term treatment، يعني يقعد ياخد التيبيكال انتي سايكوتكس سنة واكتر وبعدين تظهر عنده بقى التاردف ديسكاينيزيا دي. التاردف ديسكاينيزيا دي بتيجي نتيجة مع long term blockade of dopaminergic receptors، وبرده نتيجة الاكشن بتاعت الدوبامينرجيك دراجز دي والتيبيكال انتي سايكوتكس على الاكسترا بيراميدال سيستم. لما بيحصل عندي بلوكينج للدوبامينرجيك ريسبتورز دي لفتره طويله، بتلاقي ان النيورونز بتبدا تعمل سيلف ديفنس. السيلف ديفنس ده بيبقى في صوره سينثيسز لنيو دوبامينرجيك ريسبتورز ان اوردر تو اوفركم ذا بلوك، بنقول عليه نتيجه السينثيسز بتاعت النيو دوبامينرجيك ريسبتورز دي بنقول عليه ريسبتور اب ريجوليشن. Receptor upregulation نتيجة the senses of new dopaminergic receptors. دي صورة تانية برضو للتاردف ديسكاينيزيا اللي فيها involuntary movements. نتيجة بقى السنسز بتاعت النيو دوبامينرجيك نيو ريسبتورز دي، في الحالة دي هتلاقي ان عندي temporary كده الدوبامين بيبدأ، واحنا قلنا ان في balance ما بين الدوبامين والاسيتايلكولين، وفي حالة التيبيكال انتي سايكوتكس البالانس ده رايح في اتجاه مين؟ الاسيتايل كولين هي اللي فيها ريلاتيف بريدومينانس. النيورونز بدأت تكون دوبامين جديد او دوبامينرجيك نيورونز ريسبتورز جديدة، ففي الحالة دي البالانس بدأ ان هو يتظبط وبدأ يكون عندي زيادة او ريستوريشن لنورمال دوبامينرجيك نيورون ترانسميشن، ويحصل عندي temporary disappearance of the extrapyramidal side effects. In many cases بتلاقي عندي restored dopaminergic activity دي passes up no above normal and exceeds the cholinergic activity، وبالتالي بتسبب لي tardive dyskinesia. يعني بتلاقي ان restored dopaminergic activity دي برضو لان البلوك لازال موجود، الحاجة مش طبيعية لسه موجودة، فبتفضل النيورونز تزود عندي في السنسز اوف دوبامينرجيك ريسبتورز، تقوم بعد ما هي بقت عاملة بالانس مع الاسيتايل كولين لا اكسيدز الدوبامينرجيك اكتيفيتي الكولينرجيك اكتيفيتي، وتلاقي في الحالة ديت بقى عندي ريلاتيف بريدومينانس للدوبامين ويظهر عندي التاردف ديسكاينيزي. يبقى دلوقتي تاني التاردف ديسكاينيزيا بتيجي عن طريق البلوكينج اوف دي 2 ريسبتورز ان ذا نيجروستراتال باثواي فور ذا لونج تيرم، وده بيحصل عنده زي ادابتيف ميكانيزم بيسبب سنسز اوف نيو دوبامينرجيك ريسبتورز.
يحصل عندي بعد كده temporary balance between الأسيتايلكولين والدوبامين، لأن كده الدوبامين زاد فعادل الأسيتايلكولين. نتيجة كده يحصل عندي في الفترة temporary ديت إن الإكسترا بيراميدال سايد إفكتس تختفي temporary، وبعدين لسه البلوكيد موجود، فعلشان كده بيحصل عندي continued senses للدوبامينرجيك ريسبتورز. بعد ما بيحصل عندي continued senses للدوبامينرجيك ريسبتورز، يبقى في الحالة ديت إن الدوبامين exceeds الأسيتايلكولين، بقى أكتر في الكمية من الأسيتايلكولين، فتظهر عندي التاردف. باقي سايد افكتس برضو بتاعت الانتي سايكوتكس التيبيكال انتي سايكوتكس بتيجي نتيجه البلوك اوف دوبامينرجيك ريسبتورز ان ذا تيوبيرو هايبوفيزيال سيستم ليدنج تو اندوكراين ديستربنس اند انكريزد برولاكتين سكريشن. كمان زي ما اتفقنا ان انا عندي في بعض التيبيكال انتي سايكوتكس بيكونوا عندهم سترونج انتي كولينرجيك اكتيفيتي زي الثايوريدازين، ودول برغم ان ما بيبقاش عندهم اكسترا بيراميدال سايد افكتس، لكن بيكون عندهم انتي ماسكارينيك اكشنز زي البلورد فيجن، دراي ماوس، كونستيبيشن، يورين ريتنشن، جلوكوما، او انتي ماسكارينيك اكشنز عموما. كمان من ضمن السايد افكتس بتاعت التيبيكال انتي سايكوتكس ان بيكون عنده بوشرال هايبوتنشن نتيجه الالفا ادرينرجيك اي بلوكيد، وانتي هيستامينيك اكشن بتعمل سيديشن اند كوم. الاتيبيكال انتي سايكوتكس عندي فيها الريسبريدون والاريبيبرازول، دولت بيبقوا بنستخدمهم اكتر لان السايد افكتس بتاعتهم بتكون اقل. السايد افكتس بتاعتهم بتكون بسيطه جدا، ممكن نكتبها كده، وان شاء الله انا هنزل لكم السلايد ديت لوحدها في يعني كده كدوكيمنت علشان خاطر تبقى موجوده معاكم، عشان مش موجوده في الكتاب. الريسبريدون is available as an intramuscular injection for acute control for agitation and disturbed behavior. Side effects بتاعته بتكون weight gain and increased incidence of stroke in elderly patient with dementia، بتكون يعني حاجة documented للريسبريدون. الاريبيبرازول ده بيبقى long acting atypical antipsychotic، وده بيبقى ما بيعمليش extra pyramidal side effect، وكمان مش بيعمل لي ويت جين ولا بيأثر على البرولاكتين سيكريشن. بالنسبة لعموما بقى بالنسبة لباقي الاتيبيكال انتي سايكوتكس، هتلاقي ان بالنسبة لحاجة زي كلوزابين الاكسترا بيراميدال سايد افكتس ليه بتكون انفريكوينت وبتكون less common في النيور دراجز، زي ما اتفقنا مثلا حاجة زي الاريبيبرازول. الاوتونوميك سايد افكتس بتكون يعني موجودة بشكل انترميديت او متوسط. الانتي ماسكارينكس موجوده في الكلوزابين لكنها مش موجوده زي ما اتفقنا في الاريبيبرازول، عشان كده بنقول الاريبيبرازول ده بيكون لونج اكتنج وبيكون بريفيرد فور تريتمنت اوف سكيزوفرينيا. احنا كده خلصنا كلام. من ضمن برضو السايد افكتس اوف ذا اتيبيكال انتي سايكوتكس الكلوزابين، الكلوزابين كان كوز اجرانيولوسايتوزس but it is distinctively effective against negative features of schizophrenia and reserved for patients whose conditions remain inadequately controlled despite previous use of two or more antipsychotic drugs. عشان خاطر ان هو بيعمل لي agranulocytosis، ولو تستخدم في الحالة ديت انا لازم اعمل blood count weekly for the first 18 weeks of treatment. Parkinson's disease. واحد من ضمن الديزيزز المهمة اللي بنتكلم عليها في البرين أو بتأثر لي على البرين فانكشن هو الباركنسونز ديزيز. باركنسونز ديزيز أو الشلل الرعاش is a progressive neurodegenerative disorder caused by degeneration of the dopaminergic neurons in في أريا معينة في البرين اسمها substantia nigra، ودي بتكون part من البيزال جانجليا أو الميد برين. الباركنسونز ديزيز بيحصل فيه مجموعة من النيوروكيميكال تشينجز اللي في النهاية بتنعكس أو بتنتهي بالباركنسونز ديزيز اللي هو بنقول عليه movement disorder. ده الشكل عندي بتاع البرين بعد ما بيكون في الباركنسونز، بيكون في عندي diminished substantia nigra،
في البيزال جانجليا زي ما احنا اتفقنا واتفقنا مع بعض في الكلام على ان البيزال جانجليا اللي هي موجود فيها الاكسترا بيراميدال سيستم بيكون عندي فيه تو نيورو ترانسميترز موجودين، الدوبامين والاسيتايل كولين موجودين ان نورمال بالانس. الدوبامين بيبقى اكزرت ان انهبيتوري افكت على الاكسيتاتوري كولينرجيك نيورونز، يعني الدوبامين بيكون انهبيتوري والاسيتايل كولين بيكون اكسيتاتوري. المين pathological features of Parkinson's disease is the loss of the dopaminergic neurostriatal pathway activity. ما بيظهرش symptoms of Parkinson's disease إلا لما بيحصل عندي loss مش أقل من 80% من الدوبامين producing cells بتكون lost before the symptoms begin to show بتاعة ال Parkinson's. أما الكولينرجيك neurons بتكون زي ما احنا شايفين كده، ده النورمال بالانس في حالة ما بين الأسيتايل كولين والدوبامين الاتنين قد بعض. هنا عندي الأسيتايل كولين بيكون في عندي relative predominance للأسيتايل كولين على الدوبامين، هنا الدوبامين هو اللي بيحصل فيه loss لكن الأسيتايل كولين بتلاقي كميته زي ما هي. الأفريج ايج اوف اونست بتاع الباركنسونز بيكون من 55 ل 65 سنة، وممكن كمان طبعا اكتر من كده، بيكون في المان توايس عن الومن. الايتيولوجي بيشمل ممكن بعض الاحيان يقولوا فايرال كوز او ايجينج بروسيس، ممكن كمان بيحصل عندي ان مع الوقت في ناس تقول مثلا ان الايجينج بروسيس ده نورمال ايجينج بروسيس هو اللي بيحصل في الباركنسونز، لكن مش كل الاولد ايج بيكون عندها باركنسون ديزيز. هو الايجينج بيزود الانسيدنس اوف باركنسونز، لكن لازم بيكون اذر كوز هو اللي بيكون موجود عندي، لان مع الايجينج بيكون في عندي لوس للدوبامين ترانسبورت. في عندي اذر فاكتورز برضو انفولفد، الكربون مونوكسيد، المنجنيز بويزنينج، الفيرال انسيفالايتس والسيريبرال اسكيميا. لما السيمبتومز بتاعت الباركنسونز بتكون ديفلوبت نتيجه نيوروكيميكال تشينجز بنقول عليه اسمه باركنسونز، لكن لما بيكون في عندي سيمبتومز لايك الباركنسونز بنقول عليه باركنسونيزم. الباركنسونيزم بقى ده في عندي نمبر اوف دراجز ممكن انها تسبب لي السيمبتومز بتاعت الباركنسونيزم ديت، زي ما اتفقنا الانتي سايكوتيك دراجز، في عندي كمان الفالبرويت او اللي هو الانتي ايبيليبتيك دراج، في عندي كمان الميتوكلوبروميد ده بيبقى انتي ايماتيك او بستخدمه في او جاستروكاينيتيك دراج او بروكاينيتيك دراج بستخدمه في الاستومك ديس اوردر، وده بيبقى لما بيستخدم في الالدرلي بيرسونز بلاقي ان هو ممكن يسبب لي باركنسون ديزيز والسيمبتومز بتاعته بتكون بريزيستنج 4 مانثس افتر ذا دراج هاز بين اي ويز. السيمبتومز بتاعت الباركنسونز بتشمل دروبينج اوف ذا ايليد اوبن اوف ذا ماوث، الهاد بتلاقيها held forward، tremors في الهاندز، slow and shuffling gait and short steps. السيمبتومز برضو بقيت الباركنسونز ممكن كمان نقول عليها انها بتبقى فيها اهم حاجة في السيمبتومز of Parkinson's هي التريمورز. والتريمورز في حالة الباركنسونز بنقول عليها انها بتبقى بال رولينج كواليتي، يعني الايد بتاعته بتتهز كده زي ما احنا شايفين في الفنجال اللي بيبقى ماسكه. ده بيبقى 70% من البيشنت سافرز من الريستنج تريمورز، ودي تقدر تأثر لي كمان على الليمبس بتاعته، على الفيس، على الناك، على الهيد اند الجو. في كمان عندي ريجيديتي، الريجيديتي دي بتبقى في صورة increased tone and stiffness of the muscles characterized by mask-like face, clog-like release of the muscles, bradykinesia أو بنقول عليها slowness of the movement of the body, تبقى difficulty في initiation and the continuing movement. كمان بيكون عندي postural instability، بتلاقي ان هو محني كده على قدام، forward deflection للنك للهيبس للنيز للالبوز. بيكون في عندي كمان gait disorders بنقول عليه shuffling gait small steps sudden freezing، وممكن وهو بيتكلم يحصل له sudden freezing. شايفين منظر الكتابة بتاعته بتبقى عاملة ازاي، ده اللي بنقول عليها انها writing problems، اللي بنقول عليها writing problem اللي هي الميكروفاجيا. وبيكون عنده كمان dysphagia او speech problems و swallowing problems كمان اللي بنقول عليها dysphagia. بعض النون موتور سيمبتومز طبعا هو عادة بيكون سافرز من depression, dementia, sleep disturbances و constipation. التريتمنت اوف باركنسون ديزيز ده واحد عنده مشكله في ايه؟
مشكلة في الدوبامين. حصلت نتيجة إيه؟ نتيجة إن حصل عندي نيورو كيميكال تشينجز، نيورو ديجنريتيف تشينجز. نيورو ديجنريتيف تشينجز دي انعكست على نيورو كيميكال تشينجز، يعني نيورو ديجنريتيف تشينجز تحلل في الدوبامينرجيك نيورون سبب نقص للدوبامين. ومش بتظهر السيمبتومز اوف باركنسونز الا لما يضيع يكون عندي لص لحوالي 80% من الدوبامينرجيك نيورونز. الجول بتاع التريتمنت اوف باركنسون ديزيز ان انا بس بعمل ريليفنج للديسابيليتي. التريتمنت دو نوت ستوب البروجريشن اوف ذا ديزيز but they can only ameliorate symptoms, enhancing dopaminergic activity, او ان انا بحاول ان انا اقلل الكولينرجيك اكتيفيتي. يبقى انا عشان احاول ان انا اعالج بيبقى عندي طريق من اتنين، يا اما ازود الدوبامين يا اما اقلل الاسيتايل كولين. والهدف بتاعي مش ان انا امنع البروجريشن اوف ذا ديزيز، لان مع الاسف النيورو ديجنريف تشينجز هتفضل مستمره. مفيش عندي في الثيرابي غير دراج واحد بس او يعني مجموعه من الدراجز معينه هي اللي بتوقف البروجريشن، لكن الباقي التريتمنت بيبقى بيحاول ان يعمل سيمتوماتيك تريتمنت تو اميليوريت السيمتومز. يبقى تاني الجول بتاع التريتمنت بيكون relieving a disability, balance a problem of the disease with the side effects and medications. الدراجز اللي هي بنستخدمها في علاج الباركنسونز بتكون يا اما الدراجز اللي هي replace the missing dopamine زي الليفودوبا، يا اما الدراجز اللي بتعمل لي mimicking للدوبامينرجيك activity زي البروموكرابتين والبيرجولين، يا اما الدراجز اللي بتبقى released للستورد دوبامين من الستورز بتاعته زي الامانتادين، يا اما الدراجز اللي بتحاول انها تحافظ لي على الدوبامين اللي موجود اصلا في البرين زي الانتاكابون والسيلاجرين. اول حاجه عندي الليفودوبا. الليفودوبا ده first introduced to treat the Parkinson disease، اول واحد كان بيستخدم ولازال بيستخدم لغايه دلوقتي for treatment of the disease. الدوبامين لوحده انا ما اقدرش استخدمه في علاج الباركنسونز لانه ما بيعديش عندي البلاد برين بارير، علشان كده بستخدم البريكورسور اللي بيعدي اللي هو الليفودوبا. اول ما الليفودوبا بيعدي البلاد برين بارير بيتاخد بالدوبامينرجيك نيورون ويتحول عندي الدوبامين عن طريق الدوبا دي كاربوكسيليز انزيم. الليفودوبا هو ده البريكورسور بتاع الدوبامين، فدي الحاجه الايجابيه اللي فيه. طب ايه السلبيات او الديس ادفانتج بتاعته؟ اولا الاورالي ادمنسترد ليفودوبا از ريدلي ميتابولايزد باي دي كاربوكسيليزز and by COMT enzyme in the GIT قبل ما يدخل للـ CNS. In addition, the dopa decarboxylase enzyme in the periphery converts much of the drug remaining into dopamine قبل ما يكروس الـ blood-brain barrier. يعني في عندي dopa decarboxylase enzyme تاني موجود في الـ GIT بيحول لي الدوبامين الليفودوبا لدوبامين في الـ GIT، فالكمية اللي فاضلة تدخل تعدي الـ blood-brain barrier بتلاقيها إنها بتكون قليلة، فده يسبب ان انا اخد الدوز تعمل لي نوزيا وفوميتنج. طبعا الدوبامين هيعمل نوزيا وفوميتنج في الجي اي تي وما تعملش عندي الديزايربل ايفكت. البروسيس دي بوست دي مانج الاماونت اوف ليفودوبا ذات كان ريتش البرين، وبالتالي كمان زي ما قلنا بتزود البريفيرال سايد ايفكتس اللي هي بتكون النوزيا والفوميتنج. طيب انا دلوقتي عايز اعمل بوستنج للكميه اللي من الليفودوبا اللي بتعدي البلاد برين بارير، ايه اللي انا اعمله؟ اخد حاجه تانية مع الليفودوبا تمنع الديجراديشن بتاعه الليفودوبا. الحاجه دي هي الدوبا دي كاربوكسيليز انهيبيتور، انزيم انهيبيتور اللي هو بيكون الكاربيدوبا، وده بيكون بريفرالي اكتنج دوبا دي كاربوكسيليز انهيبيتور بيعمل عندي انهيبيشن للدوبا دي كاربوكسيليز انزيم اللي موجود في البريفري، لكنه ملوش اي علاقه بالسي ان اس، يعني ما بيعديش عندي السي، وبالتالي الاقي عندي هنا الليفودوبا بيتمنع التكسير بتاعه للدوبامين او التحويل بتاعه للدوبامين في البريفري، والكميه بتاعته اللي بتعدي البلاد برين بارير بتكون اكتر باضعاف، فبالتالي الدوز بتلاقيها منها بتبقى افضل للكنترول بتاعها. الكاربيدوبا زي ما اتفقنا ان هو بيكون دوبا دي كاربوكسيليز انهيبيتور، ده بريفرالي افكتيفلي بريفنت البريفرال كونفرجن اوف ليفودوبا، اند ذا فراكشن اوف ليفودوبا افيلبل ان ذا سي ان اس انكريزد لاكثر بكتير من الكميه اللي كانت في الاول موجوده وبتعدي قبل ما نحط معاه الليفودوبا، وده بيخليني ان انا اقلل الليفودوبا وكمان الدوز بتاعته وكمان السايد افكت.
يبقى دلوقتي سينامات ليفودوبا اند كاربيدوبا كومباينيشن زي ما اتفقنا هو بيبقى يعتبر كريبليسمنت ثيرابي وبيتحول عندي بالدوبامين في البريم بالدوبا دي كاربوكسيليز انزيم، وبعدين بعد ما بيتحول بيبقى اكتنج على اديتو ريسبتور في النيجروسترايتال باسوي وريليفينج الاوفر اول سيمتومز اوف باركنسونز ديزيز وامبروفز كمان الاوفر اول فانكشنال ابيليتي اوف ذا بيشنت. بالاضافه لكده لان كمان عندي الدوبامين اللي بيتكون من الليبودوبا بيبقى اكتنج على الليمبك سيستم والكيمو ريسبتور تريجر زون بروديوسينج سايد ايفكتس. Although levodopa counteract all signs of Parkinson's disease, the degree and duration of its effectiveness are usually not optimal. And it does not prevent the continuous degeneration of the nerve cells in the substantia nigra. عشان كده بنقول عليه ان هو symptomatic treatment. يعني انا لما باخده ما بيعمليش حاجة في progression of the disease لان هو مجرد بيعالج بس الـ symptoms. The side effects بتاعت levodopa. اول حاجة عندي on-off difficulties. On-off effect that like switch light without any warning all of a sudden the person goes from a full control to a complete reversion back to the bradykinesia with tremors اللي بنقول عليها off effect lasting من 30 دقيقة لغاية ساعات and then get control again. On-off effect that occur usually after 2 or more years of treatment. بتلاقي فجأة البيشنت بعد ما كان عنده كنترول للسيمتومز بتاعته بتلاقيه راجع تاني عنده برادي وتريمورز لمدة نص ساعة كده وبعدين يرجع تاني يبقى في عندي كنترول زي ما يكون حد بيعمل سويتش لايت اوف. فلقوا ان الان اوف ديفيكالتي بتيجي نتيجة الفلكتويشن بتاعة البلازما ليفل بتاعة الليفودوبا نتيجة ان هو ليه شورت تي هاف بتبقى من ساعة لساعتين وبالتالي بيحصل عندي pulsile stimulation of the striatum و eventual disordered basal ganglia output. في الحالة دي يبقى محتاج البيشنت ان انا ادي multiple small doses او ان انا اضيف other anti-parkinson drug علشان اقدر ان انا اتفادى الـ on-off difficulties دي. برضو من ضمن باقي side effects الديسكينيزيا. الديسكينيزيا او الانفولونتري موفمنت دي بنسميها بقى في حاله الليفودوبا بيك دوز ديسكينيزيا. البيك دوز ديسكينيزيا دي بتيجي من الاكسسيف دوبامين اللي بيتكون عندي في الاسترياتا واللي بيجي نتيجه ان انا بستخدم بيك عاليه او كميه دوز عاليه من الليفودوبا بتطلع لي كميه كبيره من الدوبامين تقوم تعمل لي الانهبيتوري او الانفولونتري موفمنت دي. زي ما احنا عارفين ان الدوبامين بيكون inhibitory in nature. كمان في بداية الثيرابي بيكون عندي 80% من الpatients have nausea و vomiting نتيجة الاكشن بتاع الدوبامين اللي هو متكون برضو من الليفودوبا على الكيمو ريسبتور تريجر زون. يبقى انا دلوقتي عرفت ان انا الليفودوبا ده اول ما بيعدي البلاد برين بارير بيتحول بالدوبا دي كاربوكسيليز انزيم انتو دوبامين يشتغل على النيجروسترايتال باسوي فيعالج الباركنسونز، بعد كده يروح عندي على الكيمو ريسبتور تريجر زون فاقدر ان فيعمل لي سايد افكت نوزيا وفوميتنج. كمان ممكن ان هو لما انا الدوز بتاعته بتزيد بيعمل لي بيك دوز ديسكينيزيا. ممكن كمان يعمل لي inhibition prolactin secretion نتيجة الأكشن بتاعه على التيوبيرو هايبوفيزيال سيستم فيعمل لي endocrine effects. في عندي كمان drugs تانية أنا بستخدمها في علاج الباركنسونز ديزيز وبيبقى الأكشن بتاعها عن طريق إنها conserving amount of dopamine already present in the brain بتحافظ على كمية الدوبامين الموجودة في البرين. عندي السالجلين. السالجلين ده is a selective inhibitor of monoamine oxidase type P enzyme. السالجلين أو الدبرينيل طبعا المونوamine oxidase type P enzyme ده بيكون enzyme that degrades الدوبامين. وبما إن أنا بدي inhibitor للإنزيم اللي بيكسر الدوبامين يبقى في الحالة دي أنا بحافظ على كمية الدوبامين اللي موجود already في البرين. بستخدم السالجلين في early onset disease وكمان بستخدمه في maintenance in combination مع الليفودوبا. زي ما احنا شايفين كده ده الاكشن بتاع المونوامين اوكسيديز تايب بي اللي هو بيمنع لي الديجراديشن بتاع الدوبامين انتو دوباك ميتابولايت. السالجلين انهيبيتنج الميتابوليزم اوف دوبامين وبالتالي بيزود لي الدوبامين ليفل في البيزال جانجلي. قصه بقى السالجلين هو عنده حاجه مميزه
التميز اللي عنده ان هو بيبقى له نيورو بروتكتيف بروبرتيز، والنيورو بروتكتيف بروبرتيز بتاعته دي بتيجي نتيجه انه بيقلل الدوبامين ميتابوليزم، وبالتالي بيقلل الفري راديكلز اللي بتطلع during الدوبامين ميتابوليزم، الفري راديكلز والهيدروجين بيروكسيد اللي بيطلع during اللي بيطلع من الدوبامين ميتابوليزم. ولو من الفري راديكلز دي هي اللي بتعمل لي degradation للنيورونز، او هي اللي بتكون واخدة ليها بارت ورول كبير في النيورو ديجنريشن اللي بيحصل عندي. وبالتالي انا لما بوقف الميتابوليزم بوقف الجينيريشن اوف ذا فري راديكلز، وبوقف عندي الديجنريشن بتاعت او نيورو ديجنريتيف تشينجز اللي بتحصل عندي في النيورونز. قدروا كمان ان هم يستدلوا على ده على ان السيليجلين انهبيت البروجريشن اوف ذا باركنسون ديزيز، عن طريق ان هم لقوا ان السيليجلين انهبيتنج الفورميشن اوف ان اكتيف ميتابولايت اوف ذا انفايرمنتال توكسين. It was initially suggested that studies showing that selegiline was able to prevent Parkinson's disease or pseudo-Parkinsonism that results from the environmental toxin like MPTP عن طريق blocking the conversion بتاعته into MPP. لقوا ان بعض الناس اللي بتاخد drugs اللي هي المواد حاجات الادمان اللي بتكون adulterated ب environmental toxin اسمه MPTP بتظهر عليهم symptoms زي الباركنسونز. فاستخدموا الموديل ده علشان خاطر يشوف السيمتومز دي هل هتختلف في وجود السيليجلين. فلقوا ان الام بي تي بي ده بيعمل السيمتومز دي عشان خاطر في عنده فري راديكال بيتكون انسايد البادي اسمه او في البرين في النيورونز اسمه ام بي بي فري راديكال. يعني الام بي تي بي ده بيبقى تيكن اب بالبلاد برين بارير بيعدي ويتحول عندي الام بي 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 فري راديكال. الفري راديكال ده هو اللي بيسبب لي نيورو ديجنريتيف تشينجز. لقوا بقى ان السيليجلين لما بيتاخد بيوقف الكونفرجن بتاعه الفري راديكلز دي، بيوقف الخطوه بتاعه خروج الام بي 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 ده. فده خلاهم يتاكدوا اكتر ان السيليجلين ده عنده نيورو بروتكتيف بروبرتيز. ايوه هو بيوقف دلوقتي الميتابولايت اللي هو بيكون الام بي بي، وكمان بيوقف عندي ال بيوقف عندي الفري راديكلز اللي بتتكون عندي during الدوبامين ميتابوليزم. فيبقى كده فعلا هو بيمنع النيورو ديجنريشن اللي بتحصل عندي في البرين during الباسوي او during البروجريشن بتاعه الباركنسون ديزيز. يبقى في الحاله دي اقدر اقول ان هو ليه نيورو بروتكتيف بروبرتيز. الادفيرس ايفكتس بتاعته كمان لحسن الحظ ان هو ملوش اي حاجه، ما بيعمليش اي حاجه في الهايبرتنشن او ملوش اي ايفكت على البلاد بريشر زي النون سيلكتيف مونو امين اوكسيديز انهيبيتورز اللي اتكلمنا عليها قبل كده في الانتي ديبريسنس. زي ما اتفقنا انا بستخدمه كسنجل دراج فور تريتمنت اوف ايرلي او مايلد باركنسون ديزيز. بستخدمه كمان سوري to reduce the dose of levodopa أو in combination مع levodopa عشان أقلل الدوز بتاعته, improve the motor function in patients experiencing on-off difficulties مع levodopa. يعني لو حد عنده levodopa بياخد levodopa وعنده symptoms بتاعت on-off difficulties دي أديله السيليجلين معاها تقلل لي بقى ظهور إيه symptoms دي. وزي ما قلنا the most controversial role of سيليجلين is its use as a neuroprotective properties. من ضمن كمان الدراجز اللي بستخدمها في علاج الباركنسونز هي الدراجز ذات ميميكينج الدوبامينرجيك اكتيفيتي او الدوبامينرجيك اجونست. الدوبامينرجيك ريسبتور اجونست ار يوزد از ان انيشال ثيرابي اور ان اديتيف تو ليفودوبا دوبا ديكاربوكسيليز كومباينيشن علشان تو بريفنت السيفير موتور فلكتويشن او الاون اوف فينومينا. الدوبامين اجونست شير ماني اوف ذير ادفيرس ايفكتس ويز ليفودوبا particularly in nausea due to stimulation of the dopamine receptors in the chemoreceptor trigger zone. يعني هي اصلا بقى احنا ليفودوبا بيتحول لدوبامين فبيديني النوزيا والفوميتنج على chemoreceptor trigger zone, لكن ده دوبامين itself, ده dopaminergic agonist بتشتغل على طول على D2 receptor اللي في chemoreceptor trigger zone فبتعمل لي النوزيا والفوميتنج. دايما الدوبامين ريسبتور اجونست ار ستارتد ات لو دوز وجراديولي تايتريتد ابورد ديبندنج اون ذير افيكاسي اند توليرنس.
They include promocraptan, pergolide, pramipexol, rapinirole. And these dopaminergic receptor agonists directly activate the dopamine receptors in the striatum. And because they do not require a functional dopaminergic neurons in order to produce their effect, عادة بيستخدموهم في الادفانسد كيسز بتاعة الباركنسونز، لأن هو بيشتغل إيه، مش محتاج بقى فانكشنال نيورون عشان يعمل لي ريليز أو حاجة بالشكل ده، وبيشتغل على الريسبتور على طول لما في الادفانسد كيسز، لما بيكون في عندي فيو دوبامينرجيك ريسبتور نيورونز ريمين فانكشنال. البروموكرابتين والبيرجوليد دول بيبقوا البيرجوليد مور بوتنت عن البروموكرابتين. Either drug may serve as a useful additive to levodopa in patients experiencing on-off effects. They produce nausea and vomiting similar to levodopa. The pramipexole or rapinirole post-activates the D2 receptors. In addition, pramipexole activates the D3 receptor, and this may contribute to its effectiveness in Parkinson's disease. The pramipexole and the rapinirole can delay the need of levodopa، وبالتالي يبقى ممكن لما بيستخدموا في الـ early stages، يعني هما very effective وأقدر أستخدمهم في الـ early stages بتاعة الباركنسونز بدل الليفودوبا. في الـ advanced cases الـ pramipexole can reduce the off period and decrease the levodopa dosage. وبالتالي انا دلوقتي اقدر استنتج ان الدي 2 agonist دولت دي 2 agonist may prove the effectiveness as monotherapy، ممكن استخدمهم لوحدهم كمونوثيرابي في بدايه الباركنسونز، او استخدمهم كاديشنال ثيرابي مع الليفودوبا بعد. الكاتيجوري الثانيه بتاعت الدراجز اللي هم اللي هي بتكون الانتي كولينرجيك دراجز. الانتي كولينرجيك دراجز دي بتشتغل عن طريق انها بتعمل لي بلوكينج للاكشن اوف اسيتايل كولين، الجزء الثاني بقى من الباسوي. احنا قلنا الباركنسونز في الدوبامين قليل والاسيتايل كولين زياده، فاحنا كل اللي عالجناه قبل كده ده عن طريق ان انا بزود الدوبامين، دلوقتي انا بحاول اقلل الاسيتايل كولين. اقلل الاسيتايل كولين ده may be helpful as adjunct therapy with levodopa and other drugs that augment the dopaminergic activity. The anticholinergic drugs are more effective in reducing the tremors than other symptoms of Parkinson's disease. أهم حاجة هي بتكون targeted ليها هي التريمورز. The anticholinergic drugs دي بتكون effective جدا في علاج التريمورز. The anticholinergic drugs are used instead of levodopa في حالات بقى إيه؟ في حالات الناس اللي هي الباركنسون patients اللي ما يقدرش ياخد الليفودوبا نتيجة السايد effects بتاعته، أو لو هو اصلا وصل لمرحله ليت ما عندوش اي فانكشنال دوبامينرجيك ريسبتورز، فبيحاول بقى في الحاله دي انه يشتغل على الباسوي التاني اللي هو الاسيتايل كولين، او ان هو بيكون اصلا عنده باركنسونز وعنده سكيزوفرينيا فبياخد انتي سايكوتيك دراج. طيب لو هو بياخد انتي سايكوتيك دراج عشان يعمل ايه؟ عشان يوقف الدوبامين، تمام؟ طيب عشان يوقف الدوبامين، يعني انا باخد انتي سايكوتيك دي 2 بلوكر، كويس؟ هل هاخد معاه حاجة تانية تبقى زي مثلا الليفودوبا تقوم نوليفاي الاكشن بتاعه؟ طبعا ما ينفعش، فيبقى في الحالة دي هنضطر ان احنا نلجأ ان انا ادي معاه ايه الحاجات اللي هي الاسيتايل كولين انتاجونست او الانتي كولينرجيك دراجز، دي بتبقى هي البيست دراج اوف تشويس في الحالة دي. يبقى احنا كده النهارده خلصنا حاجتين، تو توبكس، الانتي سايكوتيك دراجز والانتي باركنسونز دراجز. في تو سلايدز بس في البرزنتيشن ديت مش موجوده في النوتس، انا هنزلها لكم في ورقه كده لوحدها بيبر وورد فايل، هنزله على الجوجل كلاس روم، هنسميها مثلا يعني ماتيريال ميسنج ان لكتشر 4. شكرا جزيلا ليكم، لو في اي تساؤلات انا برحب بيها على الجوجل كلاس روم. شكرا.